بلوچستان مان خبر ڏيندا هلون ته بلوچستان جي ضلعي بارکان جي علائقي حاجي ڪوٽ ڀرسان کوهه مان عورت سميت ٽي ڄڻن جا لاش ملڻ واري واقعي جا تفصيل سامهون اچي ويا آهن. سوشل ميڊيا تي هڪ وڊيو وائرل ٿي رهي آهي جنهن ۾ موجود عورت مبينا طور تي هاڻ مارجي چڪي آهي ۽ ان جو لاش کوهه مان مليو آهي. وڊيو ۾ گراناز نالي عورت هٿن ۾ قرآن پاڪ کڻي نجي جيل مان آزاد ڪرڻ لاء منٿون ڪندي رهي. عورت دانهيندي رهي ته کيس پنهنجي ڌيء ۽ پٽن سميت آزاد ڪيو وڃي. Soomro 3D wallpaper and PVC panel shop the رها هي سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي پي وي سي وال پيپرز اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.